ساراوان نا است مستونگ، نوشکی و خاران، کھڈکوچہ کوئٹہ، دالبندین آن بروکا کنا خواجہ آک۔ ویڈیو کننگ ٹی۔ اینو نا دا ہنین انگا بلوچی آ مچی ٹی مچ مروکا دا جلسہ گاہ ٹی تولوکا کماشاک، ورناک، کنا ایڑ و لماک، کل مستی نما خواجہ تا مر آن و خڑک آن بروکا بلوچستان national party, B S O نا سنگت آتا شکر گزار اُن کہ نم ننے دا اسٹیج آ تولوکا بلوچستان نیشنل پارٹی نا مرکزی سنگت آک، بی ایس او نا ورناک، اینو نا دا جلسہ بلوچستان نیشنل پارٹی نا ہمو سیاسی ورکر شہید ابراہیم شان نا یاد اٹی منائنگانے۔ بلوچستان نیشنل پارٹی مستونگ ضلع نا سنگت آتے اینو نا دا کامیاب جلسہ نا انعقاد آ ای اوفتے مبارکباد تیوہ۔ بلوچستان نیشنل پارٹی نا ہمو ورکر آتے کہ دا دے باسن نا دے آ نت شپاد مختلف علاقہ تان پند سائیکل آتا تینا خرچہ آتا زیہا اینو نا دا جلسہ ٹی شرکت کرینو۔ ای تینا کنڈان، پارٹی نا مرکزی قیادت نا کنڈان کہ ارے، اوفتے نہ صرف بخیر اٹ پاوہ، بلکہ دوٹی بڑزا کہ اوفتے سلام پیش کیوہ۔ شکیل جان، شکیل۔ مستونگ ہمو شار ءِ کہ اوٹی بلوچستان نا ظلم و زیادتی تا خلاف توار ءِ بڑز کروکا اوفتا افتتاح کرے، ہندا مستونگ نا شار آن مس۔ بلوچ قوم پرستی نا ابتدائی تا پاروفٹ، بلوچستان نا قوم پرستی نا سیاست چاہے او انگریز نا ظلم و زیادتی تا خلاف مسنے، پاکستان نا سول حکومت آتا خلاف مسنے یا پاکستان نا ملٹری جنتا تا خلاف مسنے، مستونگ ہمو شار مسنے کہ او کس آن کرے پد رد متنے۔ اینو نن فخر محسوس کینہ۔ اینو صرف دے باسن اف، اینو حالات آک بھی باسن ءُ۔ اینو دا ڈغار باسن ءِ۔ اینو دا باسن آ حالات آتے ٹی، دا سخت انگا وخت آتے ٹی ہمو مستونگ کہ داکہ بندغ روڈ آن گدرینگاکہ، توت آتا گند اسکہ، پھل آتا گند اسکہ۔ اینو ہمو مستونگ کہ اوٹی دتر نا گند۔ اینو ہمو مستونگ نا چرک ٹی کہ ارے، ننا لمہ ایڑاتا گداتا ہشنگ نا گند بننگ ٹی۔ اینو ہمو مستونگ کہ مخلوق عید آتا کہ ارے چاپ خلککہ، اینو عید آتا دے آ کہ ارے او کونٹ آتا تولوک او ماتم کننگ ٹی۔ ہمو مستونگ کہ اونا چرک ٹی کہ ارے آتا گند ئس، اینو کہ ارے ننا گدان اور کھٹی تا کہ ارے خشن نا موڷ ئنا گند ءِ۔ لیکن اوڑان باوجود نما دا جمع غفیر نا داڑے جمع مننگ نن کہ اسہ اعزاز اسے، بلوچستان نیشنل پارٹی نا سیاست کی کہ ارے اسہ اعزاز اسے۔ ہمو مخلوق کہ پاریرہ کہ بلوچستان نیشنل پارٹی چھٹا، مشرف نا آپریشن، مشرف نا قید و بند ٹی داڑے کہ ارے ڈول آتا زیہا ناچ کریرہ، پنجاب نا ڈول آتا زیہا کریرہ، داڑے بھنگڑا کریرہ کہ بلوچستان نیشنل پارٹی چھٹا ہنا۔ بابا دادے چھٹنگ پارہ۔ دادے چھٹنگ پاپس، دادے پارہ نما بدبختی نا پٹنگ۔ انتے دا مخلوق آک مچی؟ ہر اسٹ اسٹ آن داڑے۔ دا معذور آک داڑے بسنو۔ ننا ہیت آتے بننگ کپسہ۔ دا چنا پٹی آک کہ ناڑی کہ داڑے بسنو۔ دا مجمع ٹی کرینو، ورناک کماش آک، اینو دا کماش آک ارے ویل چیئر آ داڑے بسنے، ننا ہیت آتے بننگ کی۔ انت امید اٹ، انت توقع اٹ۔ داڑے وزیر اعلیٰ بسنو، داڑے وزیر آتا جمع غفیر بسنے۔ ہنداخہ کہ ارے داڑے وارڈ ٹی کہ ارے اسہ بندغ نا وارڈ ٹی کہ ارے ہنداخہ میل افس، ہنداخہ وزیر آک داڑے مچ مسر۔ کس اوفتا زیہا پاش کتو۔ اینو داڑے بسنو، اوفتے ننے آن اسہ امید اس ارے، اسہ توقع اس ارے ننے آن، بلوچستان نیشنل پارٹی آن۔ اونا دا سہ رنگی جھنڈا آن کہ اودے امید ارے۔ انتے او سہ رنگی جھنڈا ٹی ارے، صرف بلوچستان نیشنل پارٹی نا شہید آتا دتر شامل اف۔ ہمو شہید کہ او بلوچستان نا ننگ و ناموس، بلوچستان نا وطن، بلوچستان نا عزت و بلوچستان نا غیرت کہ ارے تینا دتر ءِ تسنے، ہمونا دتر کہ ارے دا جھنڈا ٹی شامل ءِ۔ ننا ملک نا حاکم آک، ننا ملک نا وزیر آک، ہندا اوفتا سوچ ءِ کہ دا مخلوق بریک، ننے آن گڑا نوکری اس خواہو، ننے آن روڈ اس خواہو، ننے آن واٹر سپلائی اس خواہو، ننے آن بارڈر آن کہ ارے مال ئنا دننگ نا کہ ارے اسہ پرمٹ اس خواہو۔ نا خواجہ، او دے کنار۔ او نوکری تا گواچی خدا نمے کرے، او روڈ آتا ٹھیکہ تا گواچی خدا نمے کرے۔ اینو مخلوق دا امید آ بفک ننے آن۔ اینو مخلوق اگر دا امید ءِ تخانو کسے آن، اسٹ خداوند تعالیٰ اونا طاقت آن، ایلو تینا مخلوق کہ ارے تینا زیہا دا امید ءِ تخانو۔ بلوچستان نا مخلوق اینو دا گڑا نا ہچ توقع ءِ امید ءِ کپک کہ وزیر نا ارا کاو کنے نوکری اس ملے۔ وزیر اعلیٰ نا کنڈا کہ ارے، ای ہرا جاگہ چرینگانٹ، مخلوق اینو اسہ زمانہ اس ئس نوکری خوارہ۔ ملاسی نا ہمو نیاڑی کہ میل آتا پندا کہ ارے دیر ڈوئنگ ہتیرہ تینا کاٹم آ باسن آ دے تا۔ او کہ ارے اینو دیر ئنا امید ءِ کپسہ۔ ہمو کماشاک کہ او خواہسکہ کہ کنا پیری نا سہارا کہ ارے کنا ورنا مار اس مرے، اودے روزگار اس ملے، اودے نوکری اس ملے۔ او اینو او درخواست تخک کہ کنے چنائے کہ ارے نوکری اس ملے۔ او اینو دا امید it break سرکار نا پاسو ءِ، ننا پاسو ءِ۔ او لمہ، او ایڑ ہندا امید it break, خدا نا واسطہ کنا ایلم ءِ یا کنا مار ئنا ثابت ءُ ارے یا لاش کہ ارے کنا حوالہ کر۔ اینو ہمو کماشا کہ پیرا سری ءِ تینا، ہمو اسہ اولاد ءِ تینا پیرا سری نا سہارا ءِ سمجھاسس، او ہنا نوکری نا طلبگار اف۔ او دو تفک ہندا سرکار نا وزیر آتا مونا، اوفتا ہمو طاقت آتا مونا، چاونی تا مونا کہ ارے، دے تا دے، باسن آ دے کہ یخ تا دے کہ ارے، ہمو نیاڑی کہ ارے، ٹاٹو پاش تولوک ءِ کہ مہربانی کیو کنا مار ئنا صحیح سلامت آ کنے اونا لاش ءِ حوالہ کرو۔ دا امید ءِ مخلوق ءِ الانو نن۔ او دا حالات تا باوجود پارہ کہ صاحب نن ترقی تینہ بلوچستان ءِ۔ کنا خیال آ اینو نا دا مجلس ٹی بھازا بندغ آک مرور کہ داسکان اوفتا سال آتا سال اوفتا چناک ورنا غائب ءِ۔ بھازاک داڑے موجود مرور کہ اوفتا کوپاک ایلم کہ ارے غائب ءُ، ہراڑے کو زندہ ءُ، کسکو، لنگڑ ءُ، مراس ءُ، ہچ اوفتا خبر اف۔ پدا پارہ کہ نن ٹی ترقی تینہ، ہرا ترقی نی تننگ ٹی؟ ماسوائے ننا قبرستان آتے آباد کننگ آ، پورا خلینے ننا شہر آتے ٹی کرینے تباہ و برباد کریس، ہنکین ننا خلکنس، چناتے ننا چوری کریس، نیاڑی تے ننا جنوزان کریس، کماش آتے ننا بے آسرا کریس، دادے نی ترقی پاسہ؟ گڑا دا ترقی کہ ارے ہندوستان کشمیر ٹی تننگ ٹی ءِ، او ترقی ننے انتئے مریک کننگ ٹی افس؟ ہندنو ڈول ترقی اس کہ ارے فلسطین ٹی اسرائیلیک و یہودیک تننگ ٹی ءُ، انتئے اوڑکہ گڑا چاپ کننگ ٹی افس؟ او ترقی ٹی و دا ترقی ٹی فرق انتے؟ انتئے کہ دا کہوکا بلوچ اسے، دا تینا سرزمین آ تولوک ءِ، تینا ننگ و ناموس نا کہ ارے حفاظت کہ تولوک ءِ، اونا کہنگ کہ ارے اسہ دہشت گرد اسے، لیکن اوڑے کہ اسٹ اس کہیک، او کہ ارے نئے کہ اس مجاہد اسے۔ واجہ داڑے پرچی اس تسنو کہ اردو ٹی ہیت کر کہ ٹی وی والا، ٹی وی والا کن کنا خبر آتے چوف اس۔ کنا بنوکاک ہندا دا۔ ای دافتے اردو ٹی سرپند کریس، پدا اسہ اسکول اس مروئی تمو کنے دافتے۔ بنوک مرن نم کس اسیکا ٹانکی تا پدا برو بابا۔ اسیکا برن داڑے کہ دا ترقی انت تسنے۔ ٹانکی تا پتنگ آتے اوفتا پدا پٹون۔ دانگان اسٹ اس ہیت کرے کہ ٹانکی ٹی پیسہ کو نیاڑی دنگا مران کرے کہ ہمو ٹانکی ٹی اردو ٹی پارے بس ٹانکی میں ڈوب مرنا چاہیے تھا۔ نا بابا۔ انسان ءِ حیا مرے، او گڑا اوٹی کرے چلو بر پانی بھاز دے۔ کس ءِ حیا مرے۔ دا ٹانکی ٹی بھی کہوکو۔ دا ہمو بوٹ آکو کہ دا ٹانکی آن پیر، ایلو ٹانکی آن پیش تمو۔ بنوک مرورے کہ نم گوادر ٹی کہ ارے بھلو ترقی اس مننگ ٹی خواجہ، کس ءِ نمے گوادر ءِ خنانو؟ ہمتنو۔ دا ارا بندغ کو گوادر آن تعلق ءِ، اسہ عیسیٰ نوری ننا ایم این اے، اسہ حمل کلمتی ءِ ننا ایم پی اے، ڈاکٹر عزیز صاحب دانا تولوک ءِ۔ دا گوادر، اگر گوادر ءِ خنترے، دافتے خنبو نمے گوادر نا اصلیت معلوم مرو کہ گوادر ٹی انت ترقی مننگ ٹی ءِ۔ چائنیز بھلو، چینی کہ اریر بھلو طاقت سے دنیا ٹی کہ ارے اینو پگہ او سرمایہ داری کننگ ٹی۔ اینو دنیا نا بھاز انگا ملک آتا سرمایہ کہ ارے، او تینا سرمایہ تے کہ ارے چائنا ٹی خلکنو۔ آبادی تے زیادہ ءِ، مزدوری تے بھاز کم ءِ، ہندا خاطر کہ دنیا نا مختلف صنعت کار آک تینا صنعت آتے کہ ارے چائنا ٹی خلکنو۔ داسہ انت گڑا اینو مرورے، مست باٹا نا چپل اس، داسہ چپی کبو تو اوٹی لکھوک ءِ میڈ ان چائنا۔ داسکان کہ ٹوپ آک بھی کہ ارے ننا نما اینو پگہ چائنا ٹی جوڑ مریرہ۔ تو دنیا نا صنعت آک کہ ارے تینا سرمایہ اوڑے خلکنو کہ اوڑے انت کیر۔ اوڑان بھلو اودے کہ ارے او سرمایہ کاری نا حوالہ اٹ کہ ارے اودے منافع اس ملنگ ٹی۔ لیکن تاریخ ٹی اولی وار چائنیز کہ ارے رد تمانے پنجابی نا دوٹی تما۔ ہمو بنارسی ٹھگ ئنا دوٹی تمانے، کہ چائنا نا ٹوٹل سرمایہ کہ ارے گوادر نا پن اٹ، او تینا پنجاب ٹی خرچ کننگ ٹی۔ چائنیز داڑے چینی کہ ارے 40 ارب ڈالر، بلین ڈالرز کہ ارے، او انویسٹ کرینو گوادر ٹی۔ بنوک مرورے کہ جی چائنا کہ ارے دا گوادر ٹی کہ انویسٹ کننگ، جی نا بالکل۔ ہمو 40 بلین ڈالر کہ پارہ تہ، اوڑان گوادر ٹی کہ خرچ مننگ ٹی صرف 90 ملین، 90 ملین نن تا حساب ءِ تپنہ، ٹانکی والا تا ہرفن، دا حساب ءِ۔ داخس صرف گوادر ٹی خرچ کننگ ٹی ءِ۔ او انتئے کہ اسہ ایئرپورٹ اس جوڑ کرور کہ انٹرنیشنل ایئرپورٹ صاحب۔ خدا نا بندہ، ننا مخلوق حاجی فیروز خان نا ہندا سدا بہار کوچ ئنا ٹکٹ ءِ تننگ کپک، نن امارات نا ٹکٹ ءِ ہرانگ ایتون؟ داخہ ننا بندغ آتے کہ وسائل آک افس کہ اسہ کوچ ٹی سوار مریر، ٹو ڈی ٹی داڑے سوار مروکا او کہ ارے بھلو سرمایہ دار اسے۔ نی کہ ارے اوڑے انٹرنیشنل ایئرپورٹ اس جوڑ کیس، او دیر کہ کننگ ٹی اس؟ نی اسیکا دا کلی تا روڈ آتے تے جوڑ کوا خواجہ۔ نی اوڑے ارا پاور پلانٹ خلنگ ٹی ءُ گوادر ٹی، 150 میگا واٹس نا۔ اوڑان گوادر ءِ بجلی ملو؟ ہمو آبادی کہ برو، چاہے او سرمایہ دار آتا مرے، چاہے اوڑے انڈسٹری مرے یا اوڑے پورٹ مرے، اوفتے او بجلی مرے۔ او اسہ ایسٹرن بائی پاس جی، ایکسپریس، اسہ ایکسپریس ویز جوڑ کیرہ کہ ہمو پورٹ آن پیش تمو، گوادر نا آبادی آن مچہ مر تخانو تہ، گڑاس متکنا گوادر نا آبادی اوٹی شاغانو کہ ننا ہمو گند انگا نالی تا گند کہ ارے اوفتے بف۔ ہمو روڈ آک چائنیز آک و پاکستان نا سرمایہ دار کہ ارے اوڑا سفر کرو۔ گوادر ٹی اوفتا سرمایہ کاری دادے۔ دانا بدل مقابلہ ٹی پنجاب ٹی چار 1350 میگا واٹس نا پاور پروجیکٹ ٹی تیوہ نا روڈ انتان گلگت بلتستان آن ہلیس دا پنجاب آن کل گدرینگو، او ہمو روڈ آن مرو، ہمو پیسہ تن مرو۔ سولر پاور، سولر پاور نن شمسی توانائی نا پارہ، باقاعدہ سولر پارک اس جوڑ مرو پنجاب ٹی۔ بھلا گڑا دادے کہ اسہ میٹرو ٹرین اس پارہ تہ، ننا نما مونا ہمو ایران نا اسہ ٹرین اس پاٹک داکا کائک، ہمودے سال ٹی اسہ وار شاید ننے نصیب مریک، نن خنن تہ۔ اوڑکہ کہ ارے اسہ اورنج لائن اس، نارنگی رنگ نا اسہ کہ ارے لائن اس شاغور، اوڑا کہ ارے تیوہ لاہور و ارد گرد نا علاقہ ٹی کہ ارے انت ٹی کنیکٹ کرے۔ نن ہنان اسلام آباد آ سیمینار کرین، ای خواجہ تے ہندا عرض کریٹ، بابا، دا اولیکو انت ءِ، دا مرحلہ ءِ۔ دانگان دا رنگ آتا کہ ہفت رنگ مریرہ، اوفتے کل رنگ آتے ای تنقید ءِ خانہ۔ خیسنو رنگ ئنا اسہ لائن اس مرو، اسہ گونکی رنگ ئنا اسہ لائن اس مرو، اسہ پوشکن رنگ ئنا اسہ لائن اس مرو، ہفت رنگ کہ ارے او شم تنقید ءِ خننگ۔ ای بدبخت آتے پاریٹ شما پینہ ننے اسہ مونو لائن اس ایتبو۔ خرچ ٹی لگینو نے تک دنیا نا انت کہ ارے، دا رنگ آک او نما خرچ ٹی لگے، ننے اسہ مونو لائن اس ایتبو کہ ننا چناک بھی وخت اس بریر کا، اوفتے کہ اوفتے پیسہ اف۔ پہ نن بلوچستان ءِ ترقی تننگ خواہنہ۔ اینو نا دا مجلس ٹی زمیندار آک موجود ءُ۔ داڑے ننے ہندو پنچایت نا مخلوق موجود ءُ۔ داڑے کاروباری مخلوق و دکاندار آک موجود ءُ۔ 1600 میگا واٹس کہ ارے نے بجلی نا ضرورت ءِ تیوہ بلوچستان نا۔ اگہ 1600 میگا واٹس بجلی مرے، نا ننے داڑے زمیندار آک پریشان مریرہ، نا داڑے کہ ارے مخلوق کہ ارے بجلی کی پریشان مریک۔ او 1600 آن نے کہ ارے مستان 600 میگا what تسنو۔ و دا ترقی نا اعلان آن گڈ کہ ارے داسہ ملک نصیر پارے اودے بھی 400 آ کرینو۔ دا ترقی اوفتا۔ نن سمجھنہ نا کہ صرف دا بلوچستان نا مخلوق نا وسائل آتے لٹنگ نا اسہ ہتھکنڈا سے، اسہ طریقہ سے، بلکہ دا ہمو چائنیز آتا بھی مونا کہ ارے ٹاپو ءِ خشکانو۔ ہندا تیوہ سرمایہ ءِ خلکر پنجاب ٹی۔ دا منصوبہ ءِ ہنداخہ متنازع کریر کہ دنیا نا سرمایہ دار آک، ممالک ملک آک اینو کہ ارے ایران نا چابہار ٹی کہ ارے سرمایہ داری کننگ ٹی۔ ہشت ملک دنیا نا او کہ ارے ایران ٹی جمع مسنو، اینو نا دے، اینو ای نم تو ہیت کننگ ٹی ءُ، اوڑے کہ ارے اونا دا ایگریمنٹ سائن کننگ ٹی ءُ۔ دانا مطلب دا پنجاب نا ٹھگ کہ ارے، دا بنارسی ٹھگ، دا چائنا کہ دنیا ءِ بیوقوف جوڑ کرینے، دا اینو اودے بیوقوف جوڑ کرینے۔ کل اونا سرمایہ کہ ارے پنجاب نا ترقی ءِ خلکنے۔ تینا پنجاب نا آبادی ءِ کہ ارے خوشحال تخنگ کی، اوفتے کی بجلی پیدا کننگ ٹی، اوفتے کی کہ ارے وسائل پیدا کننگ ٹی، اونا سرمایہ نا طاقت نا بل بوتہ کہ ارے او بلوچستان نا کہ ارے ساحل وسائل نا زی آ قبضہ کننگ نا اسہ نیت اس تخنگ ٹی۔ داسہ نن و نم، نن چانہ کہ نن تو وخت بھاز کم ءِ۔ دا حالات آک کہ اسہ پاسو آ یلغار مننگ ٹی ءِ، میگا پروجیکٹس نا حوالہ it aloe طرف آ یلغار مننگ ٹی ءِ، پوسکنو آبادی تے منتقل کننگ، غیر ملکی و افغان مہاجرین آتے ننا کنڈ آ۔ ننے اوٹی کہ ارے تینے تیار کروئی تمک۔ ننے ہر محاذ آ، چاہے او سیاسی محاذ آ مرے، ننے تینے تیار کروئی تمو، چاہے او تعلیمی محاذ مرے، ننے او تینے تیار کروئی تمو، چاہے اوڑے ننے آبادی ءِ تینا شامل کننگ کی، تینا شناختی کارڈ آتے جوڑ کرفنگ کی، مردم شماری ٹی تینا شامل کننگ کی کرے، ننے ہر مرحلہ تینے شامل کروئی، تیار کروئی تمو۔ صرف جھنڈا خلنگ ننا کاریم مروک، صرف تقریر کننگ ننا ذمہ داری اف۔ دا اسہ قوم آتا ذمہ داری کو کہ دا کل گڑاتے کہ ارے او با اسہ ڈسپلن طریقہ اٹ کہ ارے، اسہ متحد طریقہ اٹ کہ ارے، دادے کہ ارے تینا پورا کیر۔ یعنی متکنا قبر آتے کہ ارے ختنگ نا ضرورت الو، لیکن امر آک کہ ارے تینٹ قبر ءِ تینٹ خلکر ہنار دیر ئنا ٹینکی ٹی تینا خلا، گڑا مرنگ ضروری ءِ اونا۔ 2.5 سال حکومت مس اوفتا۔ داسکان بھی اگر حکومت اف، حکومت نا لچک کہ ارے ہڑتوما دوتے ٹی دافتا دوٹی ءِ۔ دا 2.5 سال ٹی انت کریر نم کہ خواجہ؟ اسکول تسر نمے؟ روزگار ملا نمے؟ زمیندار آتے بجلی ملا خواجہ؟ حاجی اسلم، نی تولوک نی تے زمیندار آتا، حاجی عزیز خنپرہ، نی تے ہیت کرو۔ بجلی نمے ملتو؟ سڑک آک پائے بھاز ملا نمے ہو۔ ہمو سڑک آک پائے سائیکل ٹائپ تے ڈامبر تخڑی، لچک سائیکل نا ٹائر آتا۔ او سڑک نمے ملانے، مبارک مرے نے۔ دیر ئنا تے ہیت ءِ کروفٹ، او دیر نمے کہ دیر ئنا ضرورت اف، خدا نمے نوٹ تننگ ٹی ءِ۔ خوش مبو پین۔ حاجی اسلم۔ مخلوق دیر ئٹی ترسنگ ٹی، نمے خدا ہمو ٹینکی تا نوٹ تننگ ٹی، داسکان بھی خوش افے۔ ملک ولی صاحب پائے داڑے کنے اونا ہیت ءِ پائے، ہمو مخلوق داڑے بس اوفتا استقبال ءِ کرے، خایان و ٹماٹر آن کرے، نہ، غلط ہیت اسے۔ کنے اونا زی اعتراض ءِ۔ انتے دا ہنداخہ لنگڑو، ہندا خایا ٹماٹر اٹ خلکرو، دا شما ہمونا آملیٹ ءِ جوڑ کرور کلو۔ دا ہمو کفن دزاکو کہ مڑدہ نا کفن ءِ دز کننگ نا تیرہ دا معیار ءِ کپسہ۔ ہمو کہ تینا دھرتی ءِ بہا کے، اسہ وزارت نا خاطرہ، اسہ وزارت اعلیٰ نا خاطرہ، ہمو ریکوڈک ءِ بہا کے، ہمو گوادر ءِ بہا کے، او تینا دا چنا پٹی تا کاٹم آ تخوک آ ہمو گدے بہا کے، اوڑا نی گڑا انت توقع کروس؟ اونے تعلیم چو، اونے روڈ چو، اونے نا دستار بڑزا کرو۔ داسہ تا ذکر کپر کہ دافتا دور ٹی امن ایسن صاحب۔ پائے نن تینا دور ٹی ارا گڑا ٹی کامیابی حاصل کرینن۔ اسٹ امن ایسن، ایلو کرے ترقی تسن۔ خواجہ امن نا دا ارے کہ قبرستان آتے نی آباد کریس۔ نا دور حکومت ٹی، نا دور حکومت ٹی نیشنل پارٹی، ننا بلوچستان نیشنل پارٹی نا اخہ سنگت آک خلنگانو، ہموخہ نا کاٹم آ ڈاکٹر مالک پوٹ اف، ہموخہ ننا سنگت آک خلنگانو۔ او ہیت آتے نن اسل است آن دروفن۔ دا گند کہ داسکان دتر نا ننا بننگ ٹی ءِ، او ننا صرف بامسکان سلیتنے، دا ننا ذہن آتے ٹی او ننا دتر ٹی شامل ءِ۔ داخسو بھلو کرپشن مس، پائے کنا بامس نا کیرغ داخہ مننگ ءِ، ای خنتنٹ۔ بابا دا بامس اسے، لکھ پاس نا ٹنل اسے۔ بامس نا مونا بندغ نا پشیس اسہ سو اس تسے بندغ خنک تہ۔ نی دا کروڑ آ ارب آ روپئی دزی مسنے نی خننگپسہ۔ عجیبو ہیت اسے۔ اسہ وزیر اعلیٰ مرے، اونا موجودگی ٹی ای وزیر اعلیٰ مسنٹ۔ مروٹ۔ ہرافتا مسو او وزیر آتے کشان، گڑا شما کل مچ مسو ننے کشان۔ ہمہ اوفتے خبر تمپک۔ ہمہ صرف چیف سیکرٹری خبر تمپک۔ کل دا دز آتا ٹولہ تے ایسر انتئے خواجہ؟ دافتے ہتنگ نا مقصد دیر ئس، اوفتے ہتوکاک دیر ئسر؟ ہمو ڈباک کہ ننا ووٹ آتا ئسر، او ڈباک خالی مسر، اوفتا ووٹ آتا پر کننگا۔ اوفتے ہتنگ نا ہمو طاقت آک، قوت آک ہندا مقصد ءِ کہ ایسسر تہ کہ امن نا پن اٹ کہ ارے داڑے فساد آک پیدا مریر۔ امن امان نا پن اٹ کہ ارے داڑے قبرستان آک آباد مریر۔ گڈ گورننس یا بہتر حکومت نا پن اٹ کہ ارے داڑے ہخس نم کرپ انت دا ملک ٹی دزی عیب اس اف خواجہ۔ اسہ گپ ہندن اسہ دز اس داڑے پھانسی اس مسنے، سزا مسنے، نم پابو کنے۔ لکھ ءِ تہ گڈانو یا دوٹی تہ گڈانو۔ خدا را دا اگر نظام داڑے راج مس نا، دو تا گڈنگ نا، گڑا بروکا دے تا حکومت کرے دا ٹنٹا تا مرو۔ داڑے دزا پہچو، دزی داڑے جرم اس اف۔ داڑے کہ حق انا ہیت کننگ کہ جرم اس۔ و ہمو حق انا ہیت آتا وجہ ٹی ارے، اینو بلوچستان نیشنل پارٹی نا کاروان ٹی کہ ارے، ہمو شہید آتا لسٹ اس شامل ءِ۔ ہمو حق انا ہیت انا بدل نن دا دن باوہ نا جائیداد ءِ قبضہ کریسن۔ The worker آک نت شپاد انگا لنگڑ پارٹی نا جھنڈا خلنگ آ کہ ارے، اوفتے سم تا گواچی کننگ آ۔ تقریر کننگ آ کہ ارے، اوفتے کہ ارے ٹارچر سیل نا نظر کننگ آ۔ جلسہ ٹی کہ ارے نعرہ خلنگ آ کہ ارے، اوفتے کہ ارے ڈیتھ اسکواڈ نا ذریعہ کہ ارے اوفتے سم تا گواچی کرے۔ دا گناہ ءِ دا ملک ٹی۔ دا گناہ ہمو وخت اسکان داڑے مرو، ہمو اسکان کہ اقتدار داڑے کہ ارے حقیقی بندغ آتا دوٹی متنے، و داڑے کہ ارے نم دا وطن نا اسکان مالک متنورے۔ نم پیہن دستاری، نم کماشاک، نم ورناک ہمو اسکان کہ دا ملک ئنا سرزمین نا تینٹ مالک متنورے، مالک صرف تولنگ آ مروفیرے، مالک کہ ارے بش مننگ آ مرورے، و مالک کہ ارے دافتے کہ ارے ہمو دے تے نشان تننگ آ نم تینٹ مالک ثابت کننگ نا اسہ دلائل اس جوڑ۔ داڑے ڈاکٹر آک احتجاج کیرہ، انت کہ احتجاج کریر، تو کوئٹہ ٹی کرے دا ڈاکٹر آک خلیرہ۔ ای بندور کہ ہموفتان اسٹ اس کرے وزارت اس خواہانے۔ ہمو ڈاکٹر آتان قسم ایتو اسٹ کہ کرے او بلوچستان نا آزادی نا نعرہ اس خلوک مرے۔ او یا پاکستان نا پننگ نا نعرہ اس خلوک مرے۔ او ڈاکٹر آک مچ مسر کہ اسپتال ٹی گڑاس دوائیک افس، یا گڑاس کہ ارے سہولت آک میسر افس، مہربانی کبو نمے ہمو سہولت آتے ایتبو۔ اوفتے نم سم خلنگ کیرے۔ دا ڈاکو تے کہ ارے، نن تینگسن بیکری ٹی ڈبل روٹی و ارغ بسرہ، دا پیسہ تے بسرہ۔ اوفتے ہچ کننگ کپیرے۔ دا ہررے، اینو نم گواہ مریرے۔ داکہ ہلنگانو یا منٹ آک کہ کونڈ آتے ٹی ڈکانو تینے۔ دافتے کونڈ جوڑ کروک بھی ہندا مرور کہ دافتے کٹفے۔ ہمو قوت آک کہ دافتے کامیاب کرے، دافتے کی ڈکنگ کی پناہ کی کونڈ بھی جوڑ کرو، ہندن مست بھی کریسو۔ پدا ہتو تہ ہندن تینا اے آب زمزم آ، تینا آب زمزم ٹی ہندن صفا کرور سلور تہ، نما مونا پیش کرور تہ، ہُرنہ رد کپرے دا چکر خواجہ۔ رد کرور پدا پارور نا سائیں مکین۔ واللہ ننا اسٹ اس چوئے تینا خواہش خوارفو۔ اسٹ اس کہ ارے کاٹم تینا خوارفو مکین داسہ واللہ بس نن۔ اگر دا بھلائی ءِ، گڑا پیر ئنا جولی ٹی ارے، او بھلا نا جولی ٹی ارے۔ ڈاکٹر آک عوام مریرہ، ٹیچر آک عوام مریرہ، دکاندار آک عوام مریرہ، مزدور آک عوام مریرہ، سیاسی ورکر آک کہ ارے عوام مریرہ۔ اسہ وزیر اسے نا عوام بنگنو نم خواجہ۔ مشیر اس، چلو وزیر تو بھلو چیز، مشیر اس انتے مس؟ مروف اس۔ انتے او صرف دا نمے و ننے کہ ارے شوری و لاوارث و یتیم سمجھانے۔ ہمو دسکان بلوچستان نیشنل پارٹی نا دا سہ رنگ آ جھنڈا ارے، بلوچستان نیشنل پارٹی نا ہر ورکر اس زندہ ارے، انشاءاللہ بلوچستان نا مخلوق لاوارث ءِ۔ پین دعویٰ کپنہ کہ نن بھلو مش اس تڑفون، بھلو طوفان اس ہتون، لیکن دا گٹ ٹی اسکان کہ دا توار ارے، اگہ متو بھی دا معذور اس تان با کہ ارے، گٹ ننا کاریم کتو، دو تیٹ کہ ارے گڑا بنفون نمے۔ اشارہ تہ پہہ مرورے گڑا ننا ہیت آتے۔ گڑا او ہیت آک کہ ارے داڑان بھاز تلخ مرور۔ ہیت کریر، داسہ اسہ پاوہ نن تے اولی پاریٹ نمے گڑا مخلوق کنے پائک نی بھاز سخت ءُ ہیت کیسہ۔ ہمو بندغ نی مچہ نرم لہجہ تینا نرم کہ ننے ہسون کیک۔ او کنا ہیت آک نمے ہسون کیرہ۔ او کنا ایلم تا لاش آک تینا خلق کنے ہسون کپس۔ کنا چناک کہ چھوری مریر، او کنے ہسون کپک۔